صفائی اور پلاسٹک داتا کہ ارے ویل۔ مہربانک دا یقیناً کہ ارے ویل اک اریرک، پلاسٹک نا وجہ غان کہ ارے نن خننہ ننا صفائی کہ ارے گواچی مسونے۔ نن تینا پارکس آ نظر شاغینک، نن تینا کہ ارے بھلو ادارہ اس ہرانک ارے بھاز بھلو کہ ارے چار دیواری اسے، اوڑے نظر شاغینک، یا مہربانک نن کہ ارے مش و مش تا داوان آ نظر شاغینک، اراکو گلی کوچہ کو ہر جاگہ غا کہ ارے پلاسٹک اک نظر بریرہ، ڈیر اک نظر بریرہ، کچرہ غاک نظر بریرہ۔ اور دا کچرہ غاک زیات، یعنی کہ نن اسہ جاگہ اس اگر کچرہ نا جاگہ ہم اف، نن ہموڑے کچرہ شاغینہ، ارٹمیکو خنا او ہم کہ ارے شاغک، او دا وجہ شاغک کہ انتئے کہ فلانا شاغانے ای ہم کہ ارے شاغوک۔ تو دا تا وجہ ان کہ ارے ہرا جاگہ ٹی ننے کچرہ شاغوئی، نن اے جاگہ کچرہ شاپانہ، اور دا تا وجہ ان کہ ارے ویل اک کہ ارے زیادہ ءُ۔ ارٹمیکو مہربانک نن پلاسٹک نا کہ ارے استعمال ءِ امر کم کننگ کینہ۔ پلاسٹک نا ہرا وخت کہ نن استعمال ءِ کم کرینک، پلاسٹک نا استعمال ای تو پاوہ کہ نن الانک، اونا کہ ارے پیداوار آ کہ ارے اسہ بھاز بھلو اثر اس تمک، پیداوار آ اثر اس تما، ہرا کہ سوچوک آکو، ہرا کہ کاروبار کروک آکو، پلاسٹک تو چٹا، پلاسٹک نا جاگہ کہ نن انت اس ہتینہ، ضرور کہ ارے او کاغذ اس یا کہ ارے فائدہ مند ماحول ءِ ہرا کہ ارے فائدہ ایتک چاگڑد ءِ، ہمونو گڑاس مون مستی ہتیرہ، ای کل آن کہ ارے گچین ءِ۔ تو نن تینٹ کہ ارے پلاسٹک نا کہ ارے استعمال ءِ کم can. Plastic نا انت ہیت کننگ اٹ، پلاسٹک نا دا وجہ ہیت گپ کننگ اٹ، مہربان ہندا پلاسٹک آکو، ہندا پلاسٹک آک کہ ارے کارہ تمرہ، مچ مرہ، گٹت ٹی تمرہ، نالیک بند مرہ، نالی تا دیک کہ ارے پیشن بریرہ۔ دا پلاسٹک تانکہ ہشنگتنے، دا پلاسٹک کہ ارے ہچ مفک، دا خراب مفک، دا دیر ءِ تورک، دا مچ مریک، دا کہ ارے گند و کچرہ ءِ کہ ارے زیات کیک، ننا پارک آتا کہ ارے ہمو زیبائیک افسک۔ اگر ننا گلی کوچہ غاتیٹی کہ ارے دا تموکو تو کہ ارے او ننا گلی کوچہ غاک کہ ارے عجب خننگرہ۔ ننا ادارہ غاک ہراتا کہ ارے بھلو دیوارو یا کہ ارے میدانکو ننا، اوفتیٹ کہ ارے پلاسٹک آک تموکو، عجب خننگک۔ پلاسٹک آتے دیر بٹک، پلاسٹک آک ہراکان برہ۔ نن کہ ارے قصوروار کینہ، پانہ کہ داتے کہ ارے چرک ہتیک تا، او ہتیک تا، ننا شار آ استا، ننا گلی کوچہ غا استا، میدان تیٹی استا، مش تیٹی استا، ہندا کہ ارے تہو استا۔ تہو تو استا، بٹے تا دیر، لاپرواہی اٹی چغل دیر تستا، خسا تا دیر۔ نن ہنک نم ارے، نن یقیناً کہ ارے دا کاریم ءِ کرینن، دا کڑد ءِ کریننک، نن ہندن چغل تسنن پلاسٹک ءِ، نن کہ ارے پلاسٹک نا کل آن مست استعمال ءِ کم کینک، اگر استعمال کینہ تو پلاسٹک آتے نن کہ ارے ہندن چغل تفنک۔ عجب لگک کہ پارک آک زیبدار ءُ، نن اوڑے کہ ارے گڑاس کونینہ، چپس اس کونینہ یا کہ ارے بوتل اس کونینہ، اوفتا کہ ارے ہندن ڈبہ ءِ نن چغل ءِ تینا خسنہ، پلاسٹک ءِ کہ ارے ہندن چغل ءِ تینا خسنہ، اُراتکن کہ ارے سبزی اس ہلینہ، میوہ اس ہلینہ، پلاسٹک آتے اوکا گڈ کہ ارے نن ہندن خسنہ تہ بایدے کہ نن دا پلاسٹک آتے کہ ارے ہشن تا، مچ کین تا، اوکان پد کہ ارے نن ڈسٹبین it شاغن تا یا ہمو کچرہ دان اٹ شاغن تا، نن کہ ارے گلی کوچہ غاتیٹ کہ ارے ہندن خسپن تا۔ اینو پگہ مہربانک شار، خاص کہ کوئٹہ نا شار نا تو گپ مرے کہ کوئٹہ نا شار اٹ کہ ارے کچرہ غاتکن کہ ارے جاگہ بھاز کم مسنے، امر کم مسنے، دن کم مسنے کہ مست میدانک اسر، ہر کس چغل تسکہ تہ خاص کہ ارے توجہ متویکہ۔ داسہ میدان بھاز کم رہینگانے، داسہ کہ ارے ہر جاگہ غا رش ءِ، مخلوق نا کہ ارے رہینگوکا کہ ارے جاگہ غاکو، اراکو تا۔ تو داسہ کچرہ غاتے مخلوق کہ ارے ہتیکک زوراواری ٹی مین یعنی کہ ہرا کہ کسر ءِ، گلی ءِ، اوڑے کہ ارے کچرہ غاتے کہ ارے شاغرہ، ہندا پلاسٹک آکو ہرا کہ وزندار ءُ او ہموڑے سلیرہ، ہرا وزندار افس پلاسٹک ءُ او کہ ارے بال کیرہ، کس ئنا کہ ارے نت ٹی اڑینگرہ، کس ئنا کہ ارے پچ آتے خراب کیرہ، کس ئنا موٹر سائیکل ئسے اڑینگرہ، گاڑی سے اڑینگرہ، اراتے ٹی کہ ارے ہندا پلاسٹک آک واپس کارہ۔ نن ہندا سرپند کینہ کہ دا پلاسٹک آتے خسانو، اوکان پد کہ ارے ننا اراتے ٹی کہ ارے بفسہ، انتئے کہ ننا گلی کہ ارے تالہ ءِ یا کہ ارے ننا گلی کہ ارے سخت ءِ، اوڑان کہ ارے داپار بننگ کپسہ۔ گلی تون اونا کہ ارے ہچو مقابلہ اس افک، او کہ ارے چرک داکان ایکان کہ ارے ضرور کہ ارے ہتیک واپس ہمو جاگہ کہ ارے سر کیک تا۔ تو مہربانک دا پارک آک مریرہ یا کہ ارے ننا جاگہ غاک مریرہ، ننا ادارہ غاک مریرہ، اوڑے کہ ارے صفائی نا ذمہ داری کہ ارے ننا ہم مریک کہ نن پانہ کہ ہر گڑا ءِ کہ ارے حکومت کے، حکومت تینا کاریم ءِ کیک، نن ہم تینا کاریم ءِ کین، نن ہم کہ ارے تینا بشخ ءِ شاغنک۔ نن مسلمان ان، صفائی نیمہ ایمان ءِ، تو نن انتئے کہ ارے سوال کینہ ایلوفتا؟ بایدے کہ دا نیمہ ایمان والا کہ ارے ذمہ داری ءِ نن کہ ارے تینٹ کہ ارے پورو کینک۔ ننا مسجد آتا، مدرسہ غاتا گورا کہ ارے مخلوق بریک، پلاسٹک بٹکک، حد آن زیادہ کہ ارے کچرہ غاک مرہ، نمازی تے کہ ارے ہندا کچرہ غاتا گند اک برے نمازی تے مسجد اٹی کہ ارے لگیرہ، مسجد کہ ارے نمازی اک کہ ارے تنک مریرہ۔ انتئے اگر ہندا پیش امام صاحب یا کس اس کہ ارے پائے کہ نم داڑے انتئے کچرہ غاتے خسیرے، داڑے چنکو میدانی اس، دانا مقصد داف کہ مسجد نا ماس نم داڑے خسابو تا۔ چندی جاگہ غاک ہندن ارک، اگر پیش امام صاحب پارے تے یا کس اس علاقہ نا پارے، اوڑکن کہ ارے اسہ غم اس جوڑ مریک۔ بایدے کہ صفائی نیمہ ایمان ءِ کل انا، اور کہ ارے ننا و نما کہ ارے چاگڑد نا زیبداری ءِ، نن کہ ارے صفائی نا خیالداری ءِ کین۔